Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Nazreen, आज का जो हमारा सबक है वो है उल्टा पेश. आपने खड़ा ज़बर खड़ी ज़ेर दोनों का बयान पढ़ चुके हैं. आज हम पढ़ेंगे उल्टा पेश. بسم اللہ الرحمن الرحیم. الٹا پیش اس کی پہچان یہ ہے, آپ دیکھ سکتے ہیں, الٹا پیش برابر ہے واو کے, جیسے با الٹا پیش بو برابر ہے با واو پیش بو کے. حمزہ الٹا پیش او, با الٹا پیش بو, تا الٹا پیش تو, سا الٹا پیش سو, جیم الٹا پیش جو, ہا الٹا پیش ہو, خا الٹا پیش خو, دال الٹا پیش دو, زال الٹا پیش زو, را الٹا پیش رو, زا الٹا پیش زو, سین الٹا پیش سو, شین الٹا پیش شو, سواد الٹا پیش سو, زواد الٹا پیش زو, طا الٹا پیش تو, وا الٹا پیش زو, عین الٹا پیش عو, غین الٹا پیش غو, فا الٹا پیش فو, قاف الٹا پیش قو, کاف الٹا پیش کو, لام الٹا پیش لو, میم الٹا پیش مو, نون الٹا پیش نو, واو الٹا پیش وو, ہا الٹا پیش ہو, حمزہ الٹا پیش او, یا الٹا پیش یو, یا الٹا پیش یو. مشق. لام زبلہ ہا الٹا پیش ہو, لہو. دال الف زبر دا, واو الٹا پیش وو, دا وو. دال زبر دا, دا وو دا. را زبر را, سین واو پیش سو, راسو. لام پیش لو, ہا الٹا پیش ہو, رسولو. لام پہ پیش نہیں ہے. رسولہ. حمزہ کھڑا زبر آ, یا الف زبر یا, آیا. تا پیش تو, آیا تو. ہا الٹا پیش ہو, آیا تو. جیم پیش جو, نون واو پیش نو, جو نو. دال پیش دو, ہا الٹا پیش ہو, جنودہ. تا زیر تی, لام الف زبر لا, تیلا. واو زبر وا, تیلا و. تا پیش تو, تیلا و تو. ہا الٹا پیش ہو, تیلا و تو. واو زبر وا, را زیری وری, سا زبر سا, وریثہ. ہا الٹا پیش ہو, وریثہ. میم زبر ما, واو الف زبر وا, ما وا. زایا زیر زی, ما وا زی. نون پیش نو, ہا الٹا پیش ہو, ما وا زی نو. جیم زبر جا, عین زبر آ, لام زبر لا, جا لا. ہا الٹا پیش ہو, جعلہ. میم علی زبر ما, واو الٹا پیش وو, ما وو. را زیر ریا زبر یا, ما وو ریا. غین الف زبر غا, واو الٹا پیش وو, غا وو. نون زبر نا, غا وو نا. قاف زبر قا, را یا زیر ری, قری. نون پیش نو, قری نو. ہا الٹا پیش ہو, قری نو. اب روا پڑھیں گے. حمزہ الٹا پیش او ہے, اس کو ڈائریکٹ او
bu tu su ju hu khu du zu ru zu su shu su u tu u u u fu u ku lu mu nu wu hu u yu yu lahu Dawud Rasuluhu Ayatuhu Junuduhu Tilawatuhu Warithahu Mawazinuhu Ja'alahu Mawuriya Awuna Qarinuhu.